السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا میزبان سنگر عبدالغفار کنوں تے تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل سرائیکی رونق۔ دوستو، اڄ آئے ودے ہیں ٻیٹ کچے دے علاقے۔ اے قدرتاً ودے ہاسے تے ول میں ارادہ کیتے سے جو بھئی دوستیں نال وی ماحول شیئر کروں۔ ماشاءاللہ بہت خوبصورت سینری ہے اتھوں دی۔ انشاءاللہ تہاکوں ݙیکھ تے ٻہوں مزہ آسی۔ اے نال دریا ہے، دریا دا ماحول تہاکوں ݙکھالوں۔ اے ݙیکھو، اے پچھوں دریا ݙسدا پیا ہوسی، اے دریا ݙسدا پئے۔ انشاءاللہ ایندی یکی سینری تہاکوں ݙکھیندوں، ساݙے نال رہسو، آؤ ݙکھیندے ہیں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ اے ݙیکھو دوستو، پہلے تے پاݨی ٻہوں زیادہ مقدار دے وچ ہا۔ کئی لوکاں دیاں زمیناں ٻݙ ڳئن سیلاب دی وجہ کنے، فلڈ دی وجہ کنے۔ تے ہݨ الحمدللہ ݙیکھو پاݨی بالکل لہہ ڳئے۔ اے ݙیکھو، اے ہوا، اے چکڑ تھئی پئی، یکی تاں پاݨی ہوندا۔ تہاکوں خوبصورت سینری ہݨ ݙکھالوں۔ اے دریا پئے۔ اے پروں مچھی ہے۔ اور اے بور چلدا پئے، بور چلدا پئے۔ ہیٹر، سکیورٹی دی طرف پاݨی۔ ماشاءاللہ، بہت خوبصورت منظر ہے۔ اے دوستو ݙیکھو، اے میری گاݙی کھڑی ہے، ناں ہی اتے لکھیا کھڑا ہے سنگر عبدالغفار کنوں۔ کیونکہ ٻیٹ اچ آیا وداں، ریتلا علاقہ ہے، ول ریت دے نال بالکل بھری ودی ہے۔ اے ݙیکھو، سنگر غفار کنوں، عبدل ایندا ناں، غفار کنوں بھرا، جیوے کنوں بھرا۔ اے دوستو ݙیکھو، ماشاءاللہ، خوبصورت سینری۔ تھوڑا فیلنگاں دا رکھ لئی دھیان وے، کر انہاں کے توں ہک احسان وے۔ اے امید کدے ساتھ نہیں او چھڈے گا، جاݨ بݨ کے توں جاݨ نہیں او کڈھے گا۔ جاݨ بݨ کے توں جاݨ نہیں او کڈھے گا۔ معصومیت لٹ جے ڳئی، ہاسا اݙ جو چہرے توں، توں یاری تاں لاویں، جے نبھو ڳی تیرے توں، سانبھ وی نہیں ہوݨا، دل ٹٹیا میرے توں۔ جناں توں کرے گا تیتھوں ودھ کے کروں گی، جتھے کوئی نہیں کھڑو گا تیرے نال میں کھڑوں گی۔ جتھے کوئی نہیں کھڑو گا تیرے نال میں کھڑوں گی۔ جناں توں کرے گا تیتھوں ودھ کے کروں گی، جتھے کوئی نہیں کھڑو گا تیرے نال میں کھڑوں گی۔ او جناں توں کرے گا تیتھوں ودھ کے کروں گی۔ ریت دے ٹبے۔ تاں وی جے شک آ تینوں، پچھ لا رب میرے توں، توں یاری تاں لاویں، جے نبھو ڳی تیرے توں، سانبھ وی نہیں ہوݨا، دل ٹٹیا میرے توں۔ شاید اتھاں مچھی ہے، ٹپے مریں پئی جیڑھی۔ تھوڑا فیلنگاں دا رکھ لئیں دھیان وے، کر ماشاءاللہ، بہت ہی خوبصورت منظر ہے۔ اے امید کدے ساتھ نہیں او چھڈے گا۔ اے ݙیکھو دوستو، جاݨ بݨ کے توں جاݨ ماشاءاللہ، بہت ہی خوبصورت ویو ہے، منظر ہے، سین ہے۔ میکوں تے ماشاءاللہ بہت ہی مزہ آندا پئے۔ خوبصورت جہیں۔ ہاسا اݙ جو چہرے توں، توں یاری تاں لاویں۔ خوبصورت سین۔ جے نبھو ڳی تیرے توں، سانبھ وی نہیں ہوݨا، دل ٹٹیا۔ بہت ہی خوبصورت سین ہے دوستو۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ اے ݙیکھو۔ اے یکا کچے دا علاقہ سݙیا ویندے۔ کچا یعنی ریتلا علاقہ۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ دوستو، اے ہے کوندر اور اے ہے کوندر دا سٹا، ٹھیک ہے نا؟ اے جلے پک ویندے، ول بھوچر بݨ تے اݙر ویندے، جو کہ اے تہاکوں میں ݙکھا ݙیواں۔ اے ݙیکھو، اے اݙردے پئے۔ اے کوندر دا سٹا ہے۔ دوستو، اے جلے کوندر دا سٹا پک ویندے نا، ول پچھے ایویں اݙرݨ پئے ویندے۔ اے ݙیکھو، اے اݙردا پئے۔ اے ہے کوندر دا سٹا۔ اے کاں کھڑی ہے۔ آؤ تہاکوں اڳلے مناظر تہاکوں ݙکھالوں۔ دریا پیا سکیا ہے، لیکن میں کہ دوستیں نال شیئر کر گھناں تے او ݙکھیندے، ساݙے نال رہو۔ دوستو، ماشاءاللہ بہت ہی خوبصورت مناظر ہن جو کہ تساں ݙیہدے پیو۔ اے خوبصورت سینری ہے ماشاءاللہ، بہت مزہ آندا پئے میکوں تے تہاکوں ݙیکھ تے انشاءاللہ مزہ آسی، امید کرینداں۔ ہک جنگل ہے کوندر اور کانہہ دا، تے اے ہک دریا ہے، ٹھیک ہے نا۔ پہلے بالکل اتھاں پاݨی ہا، دریا واہندا پیا، تے اڄ کل سک ڳئے او، کیونکہ پاݨی انڈیا بند کر گھدس نا، تے ایں وجہ کنے بالکل پاݨی سک ڳئے، گھٹ تھی ڳئے۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت سینری ہے۔ اے ݙیکھو۔ تے اے ہی وے دوستو لائی، ہیکوں آہدن لائی، ٹھیک ہے نا۔ اے جیلے وݙے تھیسن اے ٻوٹے، جیلے وݙے تھیسن، ول شیخ ہوسن، اینکوں کپ ویسن اور انہاں دے ٹوکرے بݨیسن، ٹوکرے جیندے وچ ککڑیں ڈھکیندن۔ دوستو، اے ہی وے چیکا مٹی، چیکا مٹی ہیکوں آہدن۔ اے ݙیکھو، بہت ہی مضبوط ہوندی ہے۔ اے اتوں یکی چیکا مٹی ہے، تلے ول ریت ہے۔ اے ݙیکھو دوستو، اے یکی چیکا مٹی ہے دوستو، تلوں ریت ہے، تھوڑے طور میں ݙکھالاں۔ اے ہݨ ہی وے چیکا مٹی۔ اے ݙیکھو۔ اے ول تلوں ہی وے ریت۔ ماشاءاللہ، بہت ہی خوبصورت منظر ہے، خوبصورت سینری ہے۔ اے ݙیکھو، کیا بات ہے، بہت خوب مزہ آندا پئے۔ اے ݙیکھو، پاݨی بہت سارا گھٹ ڳئے۔ اے کوندری وے دوستو، پاݨی دے وچ کھڑ کھڑ بالکل ہݨ سکدی پئی ہے، کیونکہ پاݨی ایندے ڳاچے وچ پئے ڳئے۔ اگر ایندے ڳاچے وچ پاݨی نہ پوے ہا تے ول اے کھڑی رہوے ہا، جیویں کہ اے کھڑن کوندراں، او ساوی کھڑی ہے کوندر، انہیں دے ڳاچے وچ پاݨی کائنی پیٹھا، لہذا او کھڑن۔ ایندے ڳاچے وچ پاݨی پئے ڳئے، پاݨی ایندے اتوں والا ہے، تے لہذا اے سکدیاں پئن۔ اے کوندر بالکل سکدی پئی ہے۔ تھوڑا فیلنگاں دا رکھ لئی دھیان وے، کر انہاں کے توں ہک احسان وے۔ اے امید کدے ساتھ نہیں او چھڈے گا، جان بݨ کے توں جان نہیں او کڈھے گا۔ ٹھیک ہے دوستو، اجازتاں گھندوں، ملدوں انشاءاللہ نویں ویڈیو نال۔ انشاءاللہ ایں ویڈیو دے وچ تہاکوں بہت ہی مزہ آیا ہوسی، امید کرینداں۔ انشاءاللہ ساکوں ݙیسو اجازتاں۔ میں تہاݙا اپݨا میزبان سنگر عبدالغفار کنوں، ملدوں نویں ویڈیو نال۔ تب تک خاطر اللہ حافظ۔